بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں شلوار پرے، بیا چاریں کہ شلوار پر چتو دوچگ بیت۔ درستاں چہ پیسر ما ادا وتی سچن ءَ کشیں۔ اے طریقہ ما اولی ڈکہ اے طریقہ ءَ جنیں۔ چہ بعد دومی ڈکہ ما بالکل ہمدا چہ اسٹارٹ کنیں اور کمکے دیمترا کشینی اے طریقہ۔ ایشی چہ بعد دومی ڈکہ ما ایشی درمیان اسٹارٹ کنیں اور ایشی بالکل برابری ءَ کشینی اے طریقہ۔ سیمی ڈکہ پدا ہمشی ءِ برابری ءَ چہ اسٹارٹ کنیں اور ایشی ءِ نیما چہ کشینی اے طریقہ۔ ایشی ءِ نیما چہ نہ بیالاں۔ ایشی ءَ چہ کمو برز، ایشی ءَ بعد پدا ایشی نیما چہ اے طریقہ۔ پدا ہمیشی ءَ سیدھائی ءَ اور ایشی ءَ چہ کمکے برز۔ پدا ایشی نیما چہ اور ہمیشی سیدھائی ءَ۔ اے طریقہ۔ پدا ہمیشی ءَ سیدھائی ءَ اور ایشی ءَ چہ کمو برز۔ پدا ایشی نیما چہ، پدا ہمیشی سیدھائی ءَ طریقہ۔ پدا ہمیشی سیدھائی ءَ اور ایشی ءَ چہ کمک برز۔ پدا بالکل ہمیشی ءِ درمیان ءَ اور ادا چہ پدا ہمیشی سیدھائی ءَ۔ پدا ہمیشی سیدھائی ءَ اور ایشی ءَ چہ کم برز۔ مارا ہپت دانہ اے وڑے ڈکک دوچگی ایں۔ اے بیتاں ہپت۔ ایشی ءَ رند ما ادا سچن ءَ کشیں طریقہ۔ ایشی ءَ چہ یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت۔ ہپت پورا بیت۔ ایشی ءَ ادا کشیں۔ ایشی ءَ بعد ادا چہ کہ ہمے ختم بیتا، پدا ہمیشی شروع کنیں۔ اور ایشی سیدھائی ءَ کشینی اے طریقہ۔ دا پدا ہمیشی ءِ درمیان کشی ءَ۔ ایشی ءَ چہ کمکے دیمتر بجنی۔ اور اے ڈک پدا ایشی ءِ درمیان ءَ چہ بجن۔ اور پدا ہمیشی سیدھائی ءَ کشی۔ ایشی ءَ بعد پدا ہمیشی سیدھائی ءَ بجنی اور کمکے اے دیمتر کشی، اے طریقہ ءَ۔ ایشی ءَ چہ بعد پدا ایشی نیما چہ بجنی اور پدا ہمے طریقہ ءَ پدا ایشی ءَ ہمے حساب ءَ بجنی اور اے کپ ءَ چہ ترا کشی۔ پدا ایشی نیما چہ بجنی اور پدا ہمیشی ءِ درمیان سیدھائی ءَ کشی۔ پدا ادا چہ بجنی ایشی ءَ چہ پدا جہلتر بکشی۔ پدا انچو ہپت دانگ ہمے وڑیں ڈکک بدوچ۔ انچو اے بیتاں پدا ہپت، یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت۔ یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت۔ پدا ہمدا چہ حساب بکن، یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت۔ ایشی ءَ چہ بعد پدا ما وتی سچنا بالکل ادا کشیں۔ ادا۔ ایشی ءَ چہ بعد ہمے اے سیدھائی ءَ ما ایشی ءَ اے طریقہ ءَ دوچان کنیں۔ بالکل ہمے یکے طریقہ ءَ روان بی، جیسے کہ ما دوتکگ ءَ، بالکل اے پدا ہمے طریقہ ءَ دوچان بی، جیسے کہ ادا چو اتکا، پدا چو اتکا، پدا ادا برزا رو، پدا ادا جہلا کئے، ہمے طریقہ ءَ روان بیت۔ بالکل اے طریقہ ءَ مئے پر دوچگ بیت۔ اے طریقہ ءَ روان بیت۔ ایشی ءَ چہ بعد ما وتی پر ءَ پدا ادا چو اسٹارٹ کنیں اے طریقہ۔ ادا سچن ءَ ما کشیں۔ اے چہ بعد ادا ما جنینی طریقہ۔ پدا ایشی ءَ چہ کمکی جال برینی طریقہ۔ پدا ادا پدا ادا پدا ادا۔ اے طریقہ ما دوچاں کنیں۔ ایشی چہ بعد پدا ما وتی سچن ءَ ادا کشیں اے جاگہ۔ اے طریقہ ما دوچیں۔ ایشی چہ بعد ما ادا سچن ءَ کشیں۔ اے طریقہ۔ ایشی چہ بعد پدا اشی نیما اے طریقہ دوچا۔ پدا اشی چہ کمو جال اور اشی برابری ءَ اے طریقہ۔ پدا اشی برابری ءَ اور اشی درمیان ءَ اے طریقہ۔ اشی چہ بعد پدا اشی چہ جال اور اشی برابری ءَ طریقہ۔ ادا چہ پدا ما اشی توکا مانی کنیں اے طریقہ بالکل۔ اے طریقہ۔ اشی چہ بعد پدا ما اشی چہ جہل اور اشی سیدھائی ءَ اے طریقہ۔ اشی چہ بعد پدا اشی درمیان ءَ اور اشی چہ بعد اشی درمیان ءَ اے طریقہ۔ بالکل ہمے طریقہ مئے شلوار پر دوچگ بیتیں۔ پدا اے توکا اے طریقہ۔ اشی چہ بعد پدا ہمے حسابا کہ ما دوچان کتگا، بالکل ہما طریقہ چو پدا دوچان بیتیں۔ بالکل ہمے طریقہ پدا دوچان بی، پدا ایشی نیما چہ درکے اور پدا ایشی نیما چہ بالکل ہمے طریقہ دوچان بی طریقہ۔ ایشی چہ بعد پدا ایشی توکا رو۔ پدا اے انچو دوچان بی ادا۔ پدا ادا، مطلب ہمے یکے طریقہ ءَ دوچان بی، روان بی۔ گڑا اے بیت مئے پر، ما دوتک تنت کہ چتو دوچگ بیتیں۔ انشاءاللہ تعالی ما نیکسٹ ویڈیو ءَ گوشنگوں کہ اے پر چتو پر بیتیں، ادا ما کلر پدا پر کنیں۔ ما امید کناں کہ شما پر تنگ شری سر سکت۔ اور ما امید کناں کہ شما پر پر کنگ ہوں انشاءاللہ تعالی شریں طریقہ ءَ سکے۔ گڑا منا اجازت بدیے، وتی دعایان توکا یاد بکنے اور نیکسٹ ویڈیو انتظار بکنے۔ اللہ میارے۔